السلام عليڪم ورحمة الله وبرڪاته ناظرين اسان هن وقت موجود آهيون جيجان سسئي جي ان رستي تي جنهن رستي سان اوکا پنڌ پهاڙ جا اڪري ڪري ۽ هو پنهل ڏانهن وئي هئي ۽ هي جيڪو جبل ڏسو پيا هن کي هتان جي مقامي ٻولي ۾ مون بار جبل چون ٿا ۽ مقامي ماڻهو جيڪا روايت ٻڌائين ٿا ان روايت مطابق جيجان سسئي جڏهن پنهل خاطر پنهنجي ور خاطر پنڌ ڪري آئي هئي ۽ ان پنڌ ۾ ان کي هي علائقي ۾ رستو نه پئي مليو. مقامي ماڻهو ٻڌائين ٿا، والله اعلم انهن مقامي ماڻهن جي اها ڳالهه آهي ته هتان جڏهن پهتي ته ان بارگاهه خداوندي ۾ دعا گهري، منهنجا مٺڙا رب ڪريم مون کي ان پهاڙ مان رستو ڏي ۽ اها هي جبل جيڪو اسين هتي مان بيٺل آهيان ڏسون پيا ته هن جبل جا ٻئي ڪنارا اهڙي طرح آهن ته بلڪل الله تعاليٰ جي قدرت ڪامله سان هي جبل ٽٽل آهي ۽ بلڪل ٻه ڀاڱا ٿيل نظر اچي رهيو آهي ۽ انهن ٻنهي ڀاڱن کي جيڪو جي وچان جيڪو آهي سو اسين هي وندر واري پاسي کان گذري ڪري جيجان سسئي جي ان مزار تي پهچون پيا انشاء الله تعالي ان جي مزار جي منظرن جي حوالي سان به اسان اوهان واقف آهيون ۽ الله وارا ايندا رهيا آهن ان آستان تي ۽ هي اهو ئي لڪ آهي جتي اسين مان هن وقت بيٺل آهيان مون سان ڪجهه دوست گڏ آهن ۽ اڄ اسين آيا آهيون يقينن هي هڪڙي وفا جو اهو داستان آهي جيجا سسئي جو جنهن وفا جي داستان کي سڄي دنيا ڳائي رهي آهي. سسئي جو اهو ڪردار آهي جنهن جي لاء ڀٽائي گهوٽ مڪمل طور تي الڳ الڳ ان جي ڪردار تي سر قائم ڪيا آهن. هي جبل جو هڪڙو پاسو آهي جيڪو مڪمل طور تي اسان کي نظر اچي رهيو آهي ته هي جبل وچان بلڪل ٻه اڌ ٿيل آهي ۽ رستو جيڪو آهي سو قدرتي ٺهيو آهي. هي جبل جو ٻيو پاسو آهي جيڪو اوهان پنهنجي وڊيو کي ڪلوز ڪري ڏسي سگهو ٿا ته بلڪل هي جبل جو لڪ ٽٽل نظر اچي رهيو آهي بلڪل وچان الله تعالي جي قدرت ڪامله سان بس الله تعالي اسان اوهان کي هن وفا شعاري جي صدقي جيڪي اسان جون عورتون آهن نياڻيون آهن انهن سڀني کي پنهنجي ور سان وفا ڪرڻ جي توفيق عطا فرمائي. جنهن جي جنهن سان محبت آهي، سسئي بظاهر هڪڙو ڪردار آهي جنهن جي پنهونء سان محبت هئي ته ان پنهنجي ان ڪردار کي نڀائيندي وفا شعاري جي لئه مڪمل طور تي نڪري پئي هئي. اڄ اسان ۽ اوهان ڪيتري وفا ڪريون ٿا پنهنجي محبوب سان اهو اسان اوهان پنهنجو پاڻ کان پڇون.